السلام عليكم ورحمة الله. خلال هذا المقطع هذا سنحاول دراسة الحركة بواسطة تقنية التصوير المتتالي. من خلال هذه التقنية هذه سنحاول أن نتعرف على طبيعة الحركة، متى تكون منتظمة ومتى تكون متسارعة ومتى تكون متباطئة. الحالة الأولى: نأخذ سيارة في حركة، لاحظوا هنا نأخذ نقطة معينة من السيارة ثم نقيس المسافة التي قطعتها خلال مدة زمنية. أخذنا هنا المدة هي 0.5 سكوند، هي الفاصلة بين اللحظة وهذه اللحظة. هذه هنا قطعت السيارة مسافة دي 1، هنا قطعت المسافة دي 2، هنا مسافة دي 3. إذا الأسئلة اللي عندنا هي كالتالي: احسب المسافات أو قيس المسافات دي 1 ودي 2 ودي 3 المقطوعة من طرف السيارة على التوالي في نفس المدة الزمنية، ثم املأ الجدول. إذا هنا نلاحظوا هنا المسطرة هي 0 حتى لهنا، ثم عاود من هنا حتى لهنا، ثم كذلك من هنا حتى لهنا. واضح؟ إذا هنا المسطرة هي غادي تساعدنا. إذا هنا تقريبا من هنا حتى لهنا عندنا 3.3 المسافة هنا اعتبرناها بالمتر. ثم كذلك من هنا حتى هنا إلا جينا نشوفوا هنا المسطرة هنايا 6.6، وغادي نقسم منها هاد المسافة اللي هنا. إذا غادي نلقاو كذلك حتى هنا 3.3. إذا هنا المسافة كذلك 3.3. ثم هنايا عندنا هاد المسافة 9.9 من هنا حتى لهنا، سنقسم منها هذه اللي هنا 6.3. إذا غادي نلقاو كذلك 3.3. إذا غادي نمروا للجدول النتائج. ها هو هنايا لاحظوا المسافة المقطوعة هي 3.3 متر في كل حالة. إذا حسبنا السرعة المتوسطة غادي نوجدوا نفس السرعة 6.6 متر في سكوند. إذا نلاحظ أن المسافة المقطوعة خلال المدة الزمنية أو خلال المدة نفسها متساوية والسرعة ثابتة، نقول بأن هذه الحركة منتظمة. نمر الآن إلى الحالة الثانية. لاحظوا هنا نفس الشيء. هنا احسب المسافات دي 1 ودي 2 ودي 3 المقطوعة من طرف السيارة على التوالي في نفس المدة الزمنية دلتا تي خدينا 0.5 سكوند، ثم املأ الجدول. إذا المسطرة هي عندنا هنايا، عندنا هنا المسافة اللي قطعتها هذه النقطة من هنا حتى لهنا تقريبا 2.9 متر. نضعنا 2.9 متر نضع هنا. ثم كذلك هذه المسافة هذه اللي قطعتها السيارة، إذا نقيس ثاني من هنا حتى لهنا، ثم نقسم منها هذه. إذا هنا 6.2 غادي نقسم منها 2.9، النتيجة نوضعها هنا. ثم كذلك هنا 10.2 نقسم منها 6.2 غادي نلقاو تقريبا 4 متر. إذا الجدول ها هو النتائج ديالو هنايا. إذا عندنا هنا 2.9 متر، 3.3 متر، 4 متر. إلا حسبنا السرعة المتوسطة هذه غادي نقسموها على 0.5 سكوند، خدينا كمدة زمنية غنوجدو 5.8 متر بار سكوند، 6.6 متر بار سكوند، ثم هنا 8 متر بار سكوند. إذا نلاحظ هنا بأن هذه المسافة تتزايد وكذلك السرعة المتوسطة تتزايد. إذا نلاحظ أن المسافات المقطوعة خلال المدة نفسها تتزايد وكذلك السرعة تتزايد. نقول بأن الحركة متسارعة. طبيعة الحركة فهي متسارعة. نمر إلى الحالة الثالثة. لاحظوا هنا إذا نفس الشيء. هنا احسب المسافة دي 1 ودي 2 ودي 3 المقطوعة من طرف السيارة على التوالي في نفس المدة، دائما دلتا تي 0.5 سكوند. ماذا نعني بدلتا تي؟ يعني المدة الفاصلة بين هذه اللحظة وهذه اللحظة. ثم املأ الجدول. إذا عندنا هنا المسافة من هنا حتى لهنا تقريبا 4.1 متر. ثم كذلك من هنا حتى هنا عندنا 7.3 نقسم منها 4.1. ثم هنايا 10.3 نقسم منها هذه المسافة هذه نقسم منها 7.3،
ونوضعوا النتائج في الجدول ثم نحسبوا السرعة المتوسطة. إذا عندنا النتائج هي هنايا. 4.1 3.2 متر ثم 3 متر. نحسبوا السرعات المتوسطة نقسموا على 0.5 سكوند، درنا 8.2 متر بار سكوند، 6.4 متر بار سكوند، 6 متر بار سكوند. إذا هنا نلاحظ أن المسافات المقطوعة خلال نفس المدة تتناقص، وكذلك السرعات المتوسطة تتناقص. إذا نقول بأن طبيعة هذه الحركة متباطئة. إذا نتمنى يكون هذا التسجيل بهذه الطريقة وضح لنا مزيان طبيعة الحركة، يعني متى كتكون متباطئة، متى تكون منتظمة، ومتى تكون متسارعة. إذا نحن كنعتمد فقط على السرعة. إذا كخلاصة ما رأينا، لاحظوا هنا هذه الصور تبين لنا طبيعة الحركة التي رأينا. لاحظوا هنا طبيعة الحركة منتظمة، هنا طبيعة الحركة متسارعة، هنا العكس طبيعة الحركة متباطئة. إذا في النهاية نتوصل إلى ما يلي كخلاصة: تختلف طبيعة الحركة حسب السرعة والمسافات المقطوعة خلال نفس المدة أو خلال المدة نفسها. فنقول بأن الحركة منتظمة عندما تكون المسافات المقطوعة خلال المدة نفسها متساوية والسرعة ثابتة أثناء الحركة. ثم الحركة متسارعة عندما تتزايد المسافات المقطوعة خلال المدة نفسها وتتزايد السرعة أثناء الحركة. وأخيرا الحركة متباطئة عندما تتناقص المسافات المقطوعة خلال المدة نفسها وتتناقص السرعة أثناء الحركة.